والصلاة والسلام على رسول الله. سلام البنات، سلام المساتين، ان شاء الله تكونوا بخير وعلى خير. حبيباتي توحشتكم ياسر ياسر. اللي دخلت القناة لاول مرة نقولها حبيبتي فعلي الجرس وديري الكل ياسر كل جديد، وما تنسينيش بالتعليقات واللايكات لتحت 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 لتحت. ونبداو على بركة الله. واليوم فيديو ماشي كيما العادة، راح نبدا لكم في بلاصة ما ندير لكم live وكل شيء، وحفصة تندب على راسي وتعاود على ال live، غير تقول لي غير ديري live البنات، هي وروزا والبنات الاخرين ورندا. alors انا عنصر جديد في l'atelier اسمها رندا، بنات باش توالفوا بها ساي وكلش. روزا اختي تعرفوها، حفصة تعرفوها، و l'équipe الاخرين كاين اللي يحبوا يسميو اساميهم، كاين لا، parce que équipe جديدة على غالب. alors البنات حبيت نقول لكم حاجة. هيا البنات، هيا روزا. هيا جايين. هاي. alors حبيت اليوم نبدا لكم فيديو ماشي كيما العادة، parce que عندنا briefing خفيف ظريف. انا اني عبالكم باللي راح عندي طريق بالطياره، alors حبيت ن partager معاكم ومع البنات، ن partager لهم هما الخدمة ولا ن dispatcher لهم الخدمه، كل واحدة نعطاها خدمتها مادامنا رايحين. طليت عليكم بالموديل هذا، طليت عليكم شوية خدمة هكا un peu de tout. alors راح نخدم مع البنات ونخدم معكم en même temps بكل عفويه. bon راح نبدا اول حاجة هذه باش تمديها لها كي تجي، هاو كيف دير له حايد بركة هذوم لهنا. خدمة جديدة بنات هادي، normalement مشتركات عباكم نحب ساعة ساعة نعت لكم حوايج عندنا ياسر ما نعت المالفين في ال live، نعتو لكم كيفاه نديرو finition كيفاه كلش. انا راني en tenue بلا tenue تاع travail. هذوما يجيو لهنا normalement، قولها تخلط ال mauve ال mauve وال rose. شفتي هذا الواحد normalement تخلط ال mauve وال rose. دير دوك نعت لك كيفاه دير، جاها rose وجاها ماشي جاها بنص بنص، لا تخلط، تعرف كيفاه mélange، فهمتي؟ ولا كان دوك شوفي، لا كان تقدر دير زوز طرق، دير لي زوز طرق. من برا. على البرا دير لي زوز طرق، ما تمسليش الورقات برك. شوفوا بنات خدمة جديدة اللي رانا نخدموا فيها، وتحطي ال cristal والوحايد هذوكم. اعطيني رنده في ساعدوكم. ليها حبيبتي، دير لي القراص. اي عندي قرطاسين، قرطاسين، يوجد قرطاسين هنا. عبا كيف دير، قول لها تحكم القرطاس الصح، تحكمو صح من هنا، هاي فيه ثقبه لهنا. سما تبدا بالثقبه هذه مش تحكم القرطاس الاول باه تبلاسي القرطاس، ومن بعد باه دير الكريستال، فهمتي؟ باه تجي خدمة finie. وقولي لها باللي قالت لك هنا لازم تخدمي على ربعه، الخيط على ربعة مش عزوز. شافوا يجي تحفة، حيجي تحفة في الأسرار الخياطة انت درك. معليش ما نبخلوش الناس، البخيل مات يموت عليه، العبالك بها نهار بخالتكم. معليش حتشي لا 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 jamais نبخل انا الحمد لله، ما عندنا وعلى نبخلوا، حنايا عندنا ديما جديد. نهار احنا ما درناش تصاميم جديدة، احنا كل سمانه عندنا ربعه موديلات جدد، وعلى نبخلوا. خلي الناس تتمتع وخلي الناس تستفاد منا، وخلاها صدقه جارية جارية علينا وعلى والدينا حبيبتي. OK ما همش حيديو كلش، parce que البنات هذه كيف نفينيوها كلش حنعطوها لكم، parce que هي تاع عروسه، وراح نعطو لكم بالكش موديل تاع défilé de mode، ما نعرف نعطو لكم ولا لا. المهم alors هادي اخزري يا حفصة، هادي يا روزا باديروها ب les bonnets. المراة ديك تاع قال معكم على بالكم باها les bonnets تاعها خشين، جبتي لها كباره. شوية طايح. عندها la poitrine زرا طايح. نقصي فيها شوية. صح. نقصي فيهم les bonnets، بانوا لي كبار شوية انا وسياه. هادوما تاع ال promotion، دوك نعطي لكم بنات les modèles تاع ال promotion. هذا تاع ال promotion بنات، كملوا لي. لا حفصة خزري معايا، غزلان خزري معايا، رندا خزري معايا، انتم aussi خزروا معايا من الهيكات. كملوا لي les modèles تاع ال promotion، ديروا les tailles كل باه طول يخرجوا les évasés. في les évasés كل، في les évasés ولا في ال cloche. ال cloche شفتي القماش خليه على العرض تاعو في الكلوش خير، parce que عندنا السبت هذيك bien c'est bon. العمل العربي هذه c'est bon نحاها تاع الصيفية دي، كملوها لها. المهم نكمل البنات ال briefing تاعي مع بناتي. هادي هاكي عبالك بلا ما نقول لك. Normalement البنات اللي يعرفوا الموديل تاع الفراشة اللي خدمناها لكم في الصيف تاع الخوخي، انا قاعدين نعاودوا فيه، قاعدين نعاودوا فيه في نقول البنات باش يكونوا عباب، نعاودوا فيه في القطيفه. كي نكملوا في القطيفه برك حنبدلوا لكم les manches، parce que الاخرين كانوا في les manches تاع البابيون، كي نكملوه لكم في القطيفه نعطوه لكم. هادي commande تاع cliente حنخدموها لها كيف كيف. Possible ما نديرلهاش الكمام هذا. Possible القماش تاع القمام تاعها نطرزهولها، نطرزهولها خير. الكمام يجي ton sur ton مع القندوره تاعها. هذه راح تكون تاع cliente مخدومة ب les bonnets، مخدومة ب les panneaux في الثقيلة بنات. راح نحطه لكم تاني الموديل كي يكمل. وش الاخر؟ Bon، حنكمل ال briefing تاعي مع بناتي، نكملوا. هاكي اعطاها هذه السلعة تاعها، حطيها لها. شوفي، او عندنا دوما ياسر صغار، عودوا مدوا الصغار وخليوا الكبار تخدموا بهم لهنا تاع الماشينات، d'accord؟ حنكمل بنات الخدمة مع بناتي. الدنيا راهي في حاله، شوفوا راهي في حاله. بدنا نشنعكم اليوم قرقف هذاك خدمة خدمه، لا غالب الدنيا راهي في حاله. من بعد كي نكملوا nettoyage ندير لكم tour في l'atelier نهار اللي كان حبيتوا. وانا اني عندي طريق البنات، حنحكم الطياره. ادعيوا لي ان شاء الله بالخير، وادعيوا لي ربي يسهل لي في طريقي، وانتظروني من بعديك اني راح نحط لكم فيديو. رجعت لكم حبيباتي، رجعت نحكي معكم شوية على ال modèle، deux modèles تاع ال promotion. اليوم الفيديو هذا spécialement promotion بنات، ما كانش فيها à part promotion. روزا، حفصه، خليوني نخدم. Alors تشوفوا فيهم بناتي، انا ما خلونيش نخدم اليوم. اني قاعدة نسجل وانا مع البنات، ماشيين تمشي ورايا، ماشيين مليكة السورجي مليكات، ما خلونيش. Pourtant يا سبحان الله، يعني رايحة لهيكا، ما خلونيش نسجل. الاخرى قاعدة تعمر في البوبينه والاخرى قاعدة ديرها. المهم حبيت ندخلكم اليوم شوية في l'ambiance تاعنا. Alors القطيفه soft البنات، اخر ما صدر في القطيفه soft راكم تشوفوا. ما كانش واحدة ما تحبش léopard ولا ما تحبش ال zèbre ولا ما تحبش هذوما، راهم des modèles ما يديموديوش بنات، surtout الحاجة اللي imprimée في ال zèbre ولا ال léopard ما تروحش خلاص. Alors ال modèle قلت لكم في القطيفه soft simple يهبل يهبل، بصح ال détail اللي فيه هو اللي جاي في les manches هذاك من الفوق، وال détail الاخر اللي جاي مع les côtés هذاك كيف كيف، les chouchous هذوكم اللي جايين في les côtés وفي les manches، voilà، ولا في les épaules. تاني خدمنا لكم تاني، درنا له une ceinture. La ceinture هذيك هاي تربط على زوج بنات، تسمى تدور مع le corps تاعكم من تحت الصدر وروح ماشية في الكلوش وفي les évasés. تسمى ça dépend كل واحد واش تقول لي. خممت عليكم انتم بطبوطات، خاطر ديما تقولوا لي ام الماسة خمي علينا شويه، تخمي غير ديري poisson، غير poisson، غير poisson، وحنا نحبوا حاجة تكون مش poisson. Alors درنا لكم الموديل هذا، قاطفته حنينه خلاها بنات ومنتهى العشق. عبالكم كي تلبسوها القندوره، انا الاولى اللي حكمت القندوره منه، parce que انا ما نكذبش عليكم ابدا، نحب نلبس قندوره مرة زوج c'est bon نحطها في الخزانه. Alors نحب ال simple خلا ونحب حاجة مفصلة bien. فصلتو عزيزه عزيزه عزيزه. الرقبة راكم تشوفوا فيها في ال rond، عشق عشق عشق. وخدمنا لكم هذيك la fleur، درنا لكم فيها الحجرة هذيك، la perle هذيك اللي مخدومة بالكريستال وجا. وش نقول لكم، عسل عسل. انا الموديل هذا هبلني. انا déjà من الناس اللي يحبوا ياسر la fleur هذيك تاع عباد شمس، وزاد فيه léopard، ما الحق تاع ربي تحفة تحفة تحفه، هبلني. مع فكرت لكم هذاك القماش هذاك الغوج هذاك بال zèbre وال léopard كيف كيف. واش نقول لكم، تصميم 100% ملك الالماس العنابيه. كيف كيف، كما يقولوا حطيت فيه جهدي كامل انا والبنات تاعي. التصميم مش يعني كيما نقول لكم فكرتي، مش تصميمي، parce que التصميم او خارج déjà عنده عوامه بنات. بالكش لقيتوه في les pages تاع الفيسبوك، بالكش لقيتوه في l'application تاع بانتيريست، بالكش لقيتوه في ياسر ياسر applications برك، inspiré من الموديل هذاك وخدموه فوق tigre، خدموه فوق ال uni، خدموه فوق ياسر حوايج. حنا الخياطات كي نديو حاجة كل واحدة تحط فيها الروح تاعها برك، فهمتوني؟ Alors ال modèle بنات باش ما نطولش، نسيت نقول لكم على ال prix، يدير 3000 دينار ولا 300 الف. حاجة تحفة تحفة تحفه. وهز قماشة بنات، كي نقول لكم هز قماشة او هز قماش، الخياطات اللي يعرفوا باللي يعرفوا، الخياطات اللي معنا في القناة عبالهم باللي الكلاش يهز القماش، l'évasé ما يهزش ياسر قماش كيما ال cloche، parce que يهز قندوره قد قد بصح، و l'évasement نقدروا نديروها على قد القندوره، بصح الكلوش او يهز القماش. Alors ما تيزيتيوش وما تحرموش رواحكم، وروحوا لنا رواحوا لنا رواحوا لنا تديو معنا البنات. بالمناسبة الكمية محدودة جدا جدا جدا، باش تكونوا عبالكم، باش واحدة ما تلومني كيما لومتوني المرة اللي فاتت على tigre، راهي كمية جد محدوده. شوفوا من اللورا بناتي يهبل، انت تمشي وهو يمشي وراك. عبالكم غير شريوه هذا الموديل، انا على ضمانتي والكعبة الاولى تاعي انا. alors قلت لكم باش ما تقولوش ام الماس ظلمتنا وما حبيتش تخيط لنا وكل واحدة واش تقولي. لا، انا نحب نخيط للناس الكل ونحب نلبس les clientes تاعي الكل، فهمتوني؟ مازال عندنا جديدة بنات، اني قلبتها لكم هكا مع جنب بالدمه كي صورت باه تشوفوا هذاك ال chouchou منين بادي، فهمتوا؟ او يبدا مع la taille قد يهبط. يا يما حنا دي القندوره عشق خلاص، هذه القندوره خدمتها وانا مزاجيه مية مية كما يقولوا المصريين. يا اخي قلتوا لي راكي مصرية بامتياز، ما راني قلت لكم مزاجي مية مية كي خدمت القندوره دي. وخدمتها en même temps للنساء الحوامل، parce que كاين نساء يعودوا enceintes، تكون enceinte هكا ولا حاجة، تلبس حاجة تجاها cute هكا، تجي bien، تبان لك ريشه تاعها bien، تكون classe style en même temps، فهمتوني؟ عادي درتها لكم. واش حنزيد نقول؟ هذا ما كان البنات normalement على الموديل هذا هضرت وكفيت ووفيت عليه، بصح اني نقول لكم هاي الكمية محدودة باه ما تلومونيش. وما تنساوش حبيباتي ديروا لي تعليقات ولايكات وتشتركوا في القناة وتفعلوا الجرس الكل اذا عجبتكم القناة والمحتوى تاع القناة. وعبالكم بلي دركا اني نشطة نشطة نشطة، صح عندي normalement voyage، بصح راني مانيش قاعدة tout le temps في l'atelier، بصح راني نهبط لكم في جديد. و les promotions البنات وصيتهم يعودوا يصوروا ويبعثوا لي حتى كي نعود غايبة، حنعود chaque jour presque. لكن درت bref، اني ندير briefing bref تاع نهار، قلت briefing bref تاع نهار وفرات بركة تاع نرتاح نهار ونرجع لكم. هذا الفيديو اني صورته له البارح وبصح ما هبطوش البارح parce que اني fatiguée، سكر شوية طلع لي يا بنات، واني ادعيوا لي ان شاء الله ربي يشفيني. وهذا ما كان. alors deuxième modèle اللي راهو تاني كيف كيف داخل في ال promotion، مخدوم بالقطيفه royale 450، يعني اتقل قطيفة في ال royale. فيه les couleurs بنات ياسر ياسر، فيه le noir، فيه le rouge، فيه ال bleu roi. انا حابين نصوركم ال bleu roi parce que الازرق الملكي ما كانش كيفه، ما كانش كيفه، يواتي البيضة يواتي السمراء يواتي الناس الكل. مخدوم كيف كيف ب les fleurs تاع ال crochet وب les strass، جا يهبل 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 بنات، تحفة تحفة تحفة. ومن الفوق في les manches كيف كيف دخلنا لكم فيه ال chouchou هذاك مخدوم بالتول، جا يهبل. بالمناسبة الموديل هذا نخدموه في الكلوش ونخدموه في l'évasé ونخدموه كيف كيف في ال poisson. لهنا مخدوم في l'évasé يا بنات، يبدا l'évasement تاعو كيما نقولوا حنا ولا الحوته تاعو تبدا من الفخذ وهبط. OK حبيباتي، ياكم تشوفوا يهبل يهبل يهبل. احنا بالدمه دخلنا فيه ال jaune parce que ال bleu roi وحده، ال bleu roi تدرجات تاع ال bleu roi، التدرج تاع ال bleu roi اللي مدايرته انا جاي اقل من اللون تاع القطيفه، ودخلت لكم فيه ال jaune. عبالكم ال jaune في ال bleu roi وفي الموف وفي ال marron يجي يهبل يهبل. alors ان شاء الله يكون عجبكم البنات الموديل. كيف كيف modèle promotion يدير 3000 دينار، 300000 للي يحبوا التميز وكلش. ومازالت كاينه حاجة برك البنات لهنا زربت parce que كنت رايحة ولازم نصور لكم موديل تاع promotion بيدي انا، اما مازالوا يتحطوا فيه في les strass في اليدين في la fin تاع اليد، مازالوا يعدي كامل يمشي بالستراس ويجي يهبل يهبل يهبل. وانا ما نكذبش عليكم، انا من محبات اللون الازرق الملكي ومن محبات الحاجة كي تعود simple، حاجة كي تعود simple تجي تهبل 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 تواتي، خاطر تبرز الانوثة تاع المراة، ما تغطيلهاش هذيك التضاريس تاعها الملاح. par contre حاجة كي تعود مغنشقه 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 وفي صاله ربي يعلم بها ويغطيوها بهذيك الوحايد و les couleurs ياسر et tout، non ما نحبهاش. انا نحب je préfère حاجة في صاله عزيزه و c'est tout. alors البنات اللي يحبوا يشريو عيطوا لي، ديروا la commande تاعكم. عندنا توصيل 58 ولاية كامل ارجاء الوطن، عندنا توصيل حتى الخارج الوطن، الكل انحاء كيما نقولوا البلايص الكل في الخارج نوصلوا لها. بداها من كندا، عندنا دول الخليج، partout partout partout. دركا الحمد لله كلش حل، رانا عندنا مع شكون نواصلوا. alors البنات اذا عجبكم فيديو عجبتكم la promotion، la promotion اللي قلت لكم القنادر في زوز حاطينها مع 300، كل واحدة ب 300. اذا عجبكم الفيديو وعجبكم القنادر وحبيتوا تكومونديو كومونديو، مرحبا بكم. numéro تاعو تعرفوه، دار الازياء ملكه الاماس ترحب بالناس الكل، ونحبكم موت عليكم. ما تنسونيش بال like وبالتعليقات وبدعوة الخير surtout، وادعيوا لي ان شاء الله ربي يوفقني parce que راني صح saturée يا بنات الايامات هادي، راني خاسرة ياسر عباد الايامات هادي، عجل الجري هذا وعجل التعب هذا. Alors نحبكم موت عليكم. وقبل ما ننسى un dédicace لازم نقولوا كاين عبده متغشش عليا، قال لي ما قلتيش ديما وليتي تحطي dédicace الاخرى. نقول لك الحب لك انت في القلب وفي العينين وفي الراس وفي كلش. Alors ما تغشش مني يا عمري، ونقول لك نحبك يا mon mari، نموت عليك. هاي bye bye، bisous الناس كل، نحبكم، bye.